رٹھوعہ ہریام برج اسلام گڑھ سائیڈ پر پہلا جڑا سٹیپ ہے گینٹری نا، اس نے اندر اج کنکریٹ پروسیس جڑا او سٹارٹ ہوئی گیا ہے۔ کل نے ولاگ اس نے دسیا سی کہ اس نے اندر سریے نا کم جڑا او فائنل ہوئی گیا سی۔ یہ لگنا ہن کنک راہنے نی جڑی ہے نا، وہ تیاری ہوئی رہی ہے، یا پھر پٹھے شٹھے راہسن۔ یہ تکنے پے ہو، سارا ایریا جڑا نا، اس نے وچ ٹریکٹر پھیری چھوڑیا نے۔ یہ تکو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بال ہو؟ امید کرنا کہ تساں سارے بال ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ جناب، اج تاریخ ہے 18 دسمبر 2025 اور دن ہے منگل نا، اور موجود ہاں جناب منگلا ڈیم نے کنارے۔ تے سارے تو پہلے جڑا نا تساں کی دسنا جلاں کہ اسلام گڑھ سائیڈ پر کل تساں کی میں دسیا سی کہ جڑا اس نا سٹیل ورک ہے نا، وہ مکمل ہوئی گیا اور اج جڑا اس سائیڈ پر کنکریٹ جڑی ہے، وہ پئی گئی ہے۔ اور کل تساں کی ساری صورتحال اتھا نی دسی سی، اور فی الحال تساں تکو جناب اتھا جڑا کنکریٹ پروسیس ہوئی رہیا نا، اور پھر واپس اچھو تے تساں کی جناب پھر نیکسٹ جڑا نا اتھا نی ساری صورتحال دسنے آں۔ جی ویورز، تساں تکن لگے ہو رٹھوعہ ہریام برج اسلام گڑھ سائیڈ، اور سامنے تساں کی کنکریٹ مکسچر نظر آئی رہیا ہے، اور کنکریٹ جڑا پمپ ہے اس نے پائپ ہی جائی رہے بیس والی سائیڈ پر، اور کل نے ولاگ اتھے دسیا سی کہ سریے نے کم جڑا ہے وہ مکمل ہوئی گیا، اور گینٹری نے اندر جڑا پہلا سٹیپ ہے نا، اس نی اج کنکریٹ ہے بیس نی۔ سب تو پہلے بیس نی کنکریٹ ہوسی، اس تو بعد پھر سائیڈاں نی، اور پھر انشاءاللہ ٹاپ۔ اے تساں تکن لگے ہو کہ کنکریٹ پروسیس جڑا ہے وہ کنٹینیو ہے، اور بیس وچ کل تساں کی دسیا سی اس جگہ پر جالا جڑا نا فائنل کری کیندا سی، اور ہن جڑا اج اس نے وچ کنکریٹ بھرنے نا پروسیس جڑا نا وہ کنٹینیو ہے۔ شارٹ جا ٹائم نا یہ پروسیس ہونا، تقریباً 30 ٹو 40 منٹ لگی جانے اس کی مکمل کرنے واسطے۔ پاؤں سے گیئر لگاتا ہے یہ۔ رٹھوعہ ہریام برج اسلام گڑھ سائیڈ نا تساں ویو تکن لگے ہو کہ اس سائیڈ پر کنکریٹ جڑا پے نا وہ سٹارٹ ہوئی گئی ہے، اور ہوئی سکنا کہ تھوڑی دیر تک جڑا اسی فائنل کری چھوڑسن۔ باقی تساں کی سامنے جالے نے اندر نظر آئی رہیا ہے، کیونکہ ٹاپ والی سائیڈ پر نہیں پانے پے، سائیڈ پر جڑا انہاں پلیٹاں لائیاں اور سائیڈ پر جڑا ہے وہ تساں کی نظر آئی رہیا ہے کنکریٹ پمپ ہے جڑا اس نا پائپ۔ پانی نا فلو وی تساں کی نظر آئی رہیا ہے، پانی بڑا تیزی نال جائی رہیا بیس والی سائیڈ اپروں۔ وائبریٹر جڑا ہے وہ بھی ٹاپ پر رکھیا، جے جڑا نا تھوڑا کنکریٹ زیادہ ہوسی تو پھر وائبریٹر مارسن۔ اس کا بڑا اسپیشل جا ویو تکن لگے ہو، رٹھوعہ ہریام برج اسلام گڑھ سائیڈ، اور گینٹری ورک نا جڑا پہلا سٹیپ ہے، اس نی بیس وچ کنکریٹ جڑی ہے نا، وہ پین لگی ہوئی ہے، اور انشاءاللہ پھر نیکسٹ سٹیپ وچ یہ کنکریٹ پیسی۔ جی جناب، ساری صورتحال تساں تکی ہے کہ اسلام گڑھ سائیڈ پر جیہڑا کنکریٹ پروسیس ہے نا، او کنٹینیو ہے۔ اور کل تساں کی میں ڈیٹیل نال سارا ولاگ دسیا سی اتھوں، تے اج جناب تساں کی میں شارٹ چ دسیا ہوا کہ اج تساں کی منگلا ڈیم نی اپڈیٹ وی دینی ہے، اور فیر جناب اساں جاساں میرپور سائیڈ پر اور تساں کی ادھر نی اپڈیٹ وی دیساں کہ ادھر جیہڑا ٹاپ اپر کیا کم ہوئی رہیا ہے۔ اور جیہڑا فرسٹ سٹیپ اج کنکریٹ ہوئی گیا ہے، اور اس تو بعد اس نیاں جیہڑیاں دیواراں نا، انہاں نی جیہڑا او شٹرنگ ہوسی، اور اس تو بعد جناب اس نا سٹیل ورک ہوسی مکمل، تے فیر جناب اس نی جیہڑی کنکریٹ ہوسی، اور تھرڈ جیہڑا فائنل سٹیپ ہوسی نا، اس نے چھت نی ہوسی، اور فیر اس تو بعد اس گینتری کی اگے چلاسن، اور فیر سیکنڈ سٹیپ ہوسی۔ اور میرپور سائیڈ پر وی چانس ہے کہ اج جیہڑا نا سٹیل ورک اس سائیڈ پر وی شروع ہوئی جاسی، اور فیر انشاءاللہ اس سائیڈ پر وی کنکریٹ ہوسی، یعنی کہ بیلنس بیلنس جیہڑے نا دوئے او چلسن۔ اور دوسرا اے نال تساں کی دسنا جلاں کہ کل جیہڑا وے تساں اگر ماڑا ولاگ او نہیں تکیا تو لازمی تکو، سپیشل ولاگ اج جیہڑا میں مارننگ ٹائم جیہڑا وے اس کی پبلک کیتا سی۔ کل جیہڑا وے رٹھوا ہریام برج اپر وزٹ کیتا سی۔ جناب ساڑے جیہڑے سابق وزیر اعظم ہن، کیاں کہ تساں کی پتہ نا عدم اعتماد نے سلسلے چ جناب کل جیہڑیاں پرانیاں اسمبلیاں نا او ختم ہوئی گیاں اور انوار الحق صاحب جناب ہن سابق وزیر اعظم ہوئی گئے اور نویں وزیر اعظم جناب اتھا آئی گئے۔ اور جیہڑا سابق وزیر اعظم نے جناب جیہڑے سپیشل ایڈوائزر سن نا کرنل معروف صاحب، او جناب کل آئے ہوئے سن ٹاپ آلی سائیڈ پر، اور انہاں جناب اتھا بریفنگ وی انہاں کی دتی ہے ایف ڈبلیو او نی ٹیم، اور باقی جناب انہاں کی موقع نا وی سارا وزٹ کرایا ہوا ہے۔ بڑا سپیشل ولاگ ہے، اس نے چ انہاں ڈیٹ وی مینشن کیتی ہے جناب کہ کدوں اس نی جناب اساں اوپننگ کرساں۔ اور اس نے چ انہاں ڈیٹ وی مینشن کیتی ہے کہ کدوں اس نی جناب اوپننگ ہوئی رہی ہے۔ باقی جناب تفصیل نال تساں ولاگ تکنا ہے، کافی زیادہ اس نے چ انفارمیشن ہے، اگر تساں اجے تک نہیں تکیا ہوا۔ تے باقی ہے کہ ہن تساں کی ادھروں دسنے آں پانیاں نی ساری صورتحال، اور فیر تساں کی لے کے جلنے آں میرپور سائیڈ نی ٹاپ اپر۔ تے چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی ویورز، تساں تکن لگے ہو ویو منگلا ڈیم نا، اور یہ ساری سائیڈ جیہڑی ہے نا، یہ خالی ہوئی گئی ہے۔ مین روڈ تکو تساں کیہڑی جگہ ہے۔ میں گڈی اج اتھا پارک کیتی ہے، تکنے پیو مسجد نے نال باہر۔ اور یہ سارا ایریا نا میں پیدل آیا۔ اور ادھر تکو ہاں ویو، وچوں وچوں پانی ڈھلی گیا، وچوں وچوں اجے ڈونگے ٹوئے نا، اتھا پانی اجے وی موجود ہے۔ اور اس تو اگے ہن ساڑا پروجیکٹ شروع ہوئی جانا وے۔ بڑا خوبصورت منظر ہونا وے جس لے پانی ڈھلنا نا۔ یہ ساری جگہ نا ادھر میں جانے نی کوشش کیتی ہے، لیکن یہ دلدل بنتے اجے بالکل، پیر رکھو نا تاں بندہ کھبی جانا۔ نہیں تاں میں تساں کی ہور کولوں جائی کھڑنا تاں پروجیکٹ دسنا سی۔ اور ادھروں تساں تکو ہاں ورکنگ سائٹ، ماشاءاللہ۔ جس طرح کہ تساں کی کل دسیا سی کہ اسلام گڑھ سائیڈ پر سریا نا کم جیہڑا او مکمل ہوئی گیا ہوا ہے۔ بیس وچ جیہڑا جالا بننا سی نا 5 میٹر، اس نے اوپر اج کنکریٹ ہوئی رہی ہے۔ اور چھوٹی جی کنکریٹ سی، جسٹ او جیہڑا اگے بیس وچ بنتے آ نا، جیہڑا ہوا نے اندر سٹرکچر بنتے آ، اس نے اندر صرف کنکریٹ پروسیس ہوسی۔ اس تو بعد جیہڑا نا نیکسٹ سٹیپ وچ فیر سائیڈاں اس نیاں کنکریٹ ہوسن اور فیر ٹاپ ہوسی۔ اور اج خبر یہی ہے کہ میرپور سائیڈ پر وی سریا نا کم جیہڑا نا او سٹارٹ ہوئی گیا وے۔ اے تاں ہن جلساں تساں کی سائیڈ پر ویو تکائی کے ٹاپ آلی سائیڈ پر، تاں فیر پتہ چلسی کہ جناب سریا نا کم سٹارٹ ہویا یا کیا صورتحال ہے ٹاپ اپر۔ میں سوچا کہ اج بہت دیہاڑے ہوئی گئے نے تساں کی بیس آلی سائیڈ اپروں جیہڑا نا ویو نہیں تکایا، اور آہستہ آہستہ ہن پانی جیہڑا نا لینا جانا وے۔ اے سامنے تساں تکن لگے نا، اے ساریاں زمیناں وی ہن اور ترے چواں دیہاڑیاں تکر خالی ہوئی جاسن۔ فیر بیس آلی سائیڈ اپروں وی نا اساں کول ہونے جاساں۔ اور بالکل جس لے پانی تساں کی پتہ نا اینڈ ہوئی جاسی نا، تاں فیر تاں اساں بالکل بیس آلی سائیڈ پر جتھا ورکنگ ہونی رہی ہے پہلے، اتھا اساں پہنچی جاساں۔ اور ادھروں بڑا خوبصورت جا ویو سی جس لے اے دوئے حصے جڑسن گینتری ورک اچ۔ اس سائیڈ اپر تساں کی مسجد نظر آئی رہی ہے نا، اے تقریباً ہاف آکھی سکنے اساں کہ باہر آئی گئی ہے۔ بڑا خوبصورت جا ویو تساں تکن لگے ہو منگلا ڈیم نا۔ اور گزشتہ دناں چ ٹاپ آلی سائیڈ پر کافی بزی رہیا اور اپڈیٹ ہونی رہی ہے، اس وجہ تو میں پانیاں نا جیہڑا نا ویو تساں نال میں شیئر نہ کری سکنا رہیا۔ اور اج میں سوچیا کہ کیاں نہ پہلے جیہڑا نا ولاگ ادھروں سٹارٹ کرنے آں اور پھر اینڈ پر جاساں انشاءاللہ ٹاپ آلی سائیڈ پر۔ پانی بالکل کوائٹ ہویا ہوا ہے، ذرا جی بھی پانی نے اندر جیہڑا نا وہ ہلچل کونی۔ جس طرح کہ تساں ماڑا ولاگ تکیا ہوسی، اگر تساں ولاگ ماڑا نہیں تکیا، تساں جائی کے تکی سکنے ہو۔ کل وزیر حکومت جناب، کل نا ولاگ اگر تساں نہیں نا تکیا، جیہڑا میں اج اپلوڈ کیتا ہوا ہے مارننگ ٹائم، جیہڑا نا سپیشل ایڈوائزر، سابق وزیر اعظم ہن، کیاں کہ اج سابق ہوئی گئے، انوار الحق صاحب نے جناب کرنل معروف صاحب کل آئے سن ٹاپ آلی سائیڈ پر، اور انہاں اتھا وزٹ کیتا ہوا ہے، اور ساری جناب انہاں صورتحال دسی ہے اس پروجیکٹ نے بارے چ، اور نیکسٹ فیوچر وچ جناب اس نی کیا صورتحال ہوسی، اور اس نی جتنی بھی کمپلیٹ اپڈیٹ ہے نا، او تساں کی اس ولاگ وچ ملسی خود انہاں نی زبانی۔ اور اسی مکمل کرنے نی جیہڑی ڈیٹ ہے نا، او وی انہاں بائی ہے۔ تساں اگر او ولاگ نہیں تکیا ماڑا، تاں تساں جائی کے تکی سکنے ہو، کیاں کہ کل نارمل روٹین ہی تساں کی اسلام گڑھ سائیڈ نا ولاگ دسیا سی نا، لیکن میں اسلام گڑھ سائیڈ پر ساں، تے مکی کرنل صاحب نی کال آئی سی کہ جی میں اج آئی رہیا میرپور سائیڈ، تے پھر میں میرپور سائیڈ پر آیا۔ اور جس طرح کہ تساں کی پتہ نا، لاسٹ جیہڑی انہاں نی پریس کانفرنس سی، او وی میں کور کیتی سی۔ اور جیہڑا کل نا جناب جیہڑا انہاں نا دورہ سی نا، اس کی بھی الحمدللہ کل کور کیتا ہوا ہے۔ اور بڑا اچھا ولاگ ہے، تساں جائی کے لازمی واچ کرنا وے اور اپنی رائے نا اظہار بھی اس نے پر ضرور کرنا وے۔ یہ سارا خوبصورت جا ویو تساں کی دسیا ہوا ہے بیس آلی سائیڈ اپروں۔ تے ہن جناب جلنے آں واپس مین پر، تے پھر جلنے آں جناب ٹاپ آلی سائیڈ پر تساں کی لئی کے اور دسنے آں تساں کی کہ اج ٹاپ آلی سائیڈ پر کیا کم ہوئی رہیا ہے۔ اور ادھروں تساں تکن لگے ہو کہ یہ سارا ایریا جیہڑا نا پانی نے اندر ڈبیا سی، اور جیسے ہی پانی لتھا نا تے انہاں ساریاں زمیناں نے اوپر ہن ٹریکٹر ماریا نے، تکو۔ یہ لگنا ہن کنک راہنے نی جیہڑی ہے نا وہ تیاری ہوئی رہی ہے، یا پھر پٹھے شٹھے راہسن، یہ تکنے پے ہو۔ سارا ایریا جیہڑا نا اس نے وچ ٹریکٹر پھیری چھوڑیا نے، یہ تکو۔ جی جناب، اج بہت دیہاڑیاں بعد تساں کی منگلا ڈیم نا ویو کرایا ہوا ہے، اور ہن میں تساں کی لے کے جائی رہیا وا ٹاپ آلی سائیڈ پر، اور پھر جاساں جناب میرپور سائیڈ نی ٹاپ پر، اور تساں کی دسنے آں کہ اس سائیڈ پر اج کیا کم ہوئی رہیا ہوا ہے۔ رٹھوعہ ہریام برج نا خوبصورت جا ویو تساں تکن لگے ہو، پانی جیہڑا آہستہ آہستہ کم ہوئی رہیا ہوا ہے۔ یہ ویو تساں تکن لگے ہو بن آلی روڈ نے، اور سائیڈاں پر تساں تکن لگے ہو کتنا زیادہ کچرا ہوا ہے، اور روڈ جیہڑی ہے نا بالکل ہن مڈل وچ رہی گئی ہے۔ اور ادھروں ہن اساں جاساں پھاٹک آلی سائیڈ پر، اور ادھروں جاساں ہن انشاءاللہ ٹاپ پر۔ جس طرح کہ تساں کی پتہ ہے کہ جیہڑا سائیڈ وال ہن او رستے چ اچھنیاں ہن، اور ادھروں تساں کی سارا پروسیس دسن لگیا کہ اج بھی جناب اتھے کنکریٹ مکسچر آیا ہوا ہے اور اس نے اندر جیہڑا کنکریٹ بھرن لگے ہوئے ہن۔ اور یہ اج نی تازہ ترین اپڈیٹ میں تساں نال شیئر کری رہیا۔ سنگل جیہڑا ہے سائیڈ وال نا اک پلر جیہڑا او بننا ہے اور باقی جیہڑا ہے سارا ریڈی میڈ ہے، تساں کی پتہ نا۔ اور پھر جیہڑا اک سنگل جیہڑا پلر ہونا نا، اس نے اندر کنکریٹ بھرنے اور ہن اس نے اندر کنکریٹ بھری رہے اور ہن وائبریٹر آن کرن لگے اور وائبریٹر جیہڑا نا اس نے اندر مارسن اور پھر جیہڑا کنکریٹ ہے نا جیہڑی او اپنی ایڈجسٹ ہوئی جاسی اور صحیح جگہ پر بہی جاسی اور اس نے اندر ایئر وغیرہ نہیں بننی۔ دیکھو، ہریام برج بالکل ساری کا سانوں تکن لگے ہو۔ اج نا تازہ ترین سب تو پہلے تساں کی دسی رہیا ٹاپ آلی سائیڈ اپر کہ سائیڈ وال جیہڑیاں نا او لگن لگیاں اور بہت تیزی نال کم شروع ہے اور عنقریب جیہڑا نا ایک سائیڈ جیہڑی ہے نا او مکمل ہوئی جاسی۔ اور پھر انشاءاللہ دوسری سائیڈ پر تساں کی دسیا سی کہ جیڑا نا فریم بنائے ہوئے، سریے جیڑے فکس کیتے ہوئے، اور جسٹ اس سائیڈ پر بھی جیڑا نا پھر سائیڈ والا کم شروع ہوئی جاسی، اور اس طرح دوئی سائیڈ جیڑی ہے نا مکمل ہوئی جاسن، اور پھر رہی جاسی اوہ حصہ جیڑا 160 میٹر وچ بننا سٹارٹ ہویا ہوا ہے۔ رٹھوعہ کھڑیاں بریج میرپور سائیڈ نی ٹاپ تساں ویو تکن لگے ہو کہ سائیڈ والا کم جیڑا بہت تیزی نال ہون لگیا۔ فی الحال میرپور سائیڈ پر ایہہ کم ہوئی رہیا ہے اور اسلام گڑھ سائیڈ پر اجے سائیڈ والا کم جیڑا نا وہ شروع نہیں ہویا۔ تاں جناب ہن پہنچی آیا ہے جنریٹراں کول، اور تساں پتہ ہے کافی زیادہ شور ہونا، اور سامنے تساں کی نظر آئی رہی ہے بیس، اور سامنے تکن لگے ہوسو کہ سریے آلے جیڑے بندے نا، او جناب پہنچی آئے نے، اور اج مشین جیڑی ہے نا، اس نے کپڑے شپڑے لائی چھوڑے نے اور سٹارٹ کیتی ہی ہے، اور اس نے جیڑی ہے نا شیپس وغیرہ وہ تیار کرنا شروع ہوئی گئے۔ بیس آلی سائیڈ پر جناب ہن جس طرح اسلام گڑھ سائیڈ پر اج کنکریٹ ہوئی رہی ہے، اس طرح ہن میرپور سائیڈ پر بھی چانس یہ ہے کہ اج یا کل تک جیڑا نا انشاءاللہ فائنل ہوئی جاسی، اور پھر میرپور سائیڈ پر انشاءاللہ کنکریٹ ہوسی بیس آلی سائیڈ پر۔ رٹھوعہ کھڑیاں بریج میرپور سائیڈ پر جیڑا فرسٹ سٹیپ جیڑا بنتا ہوا گینتری نے اندر، اس نی بیس وچ لانے واسطے جیڑا سریے نا سیٹ اپ ہے نا، وہ سٹارٹ ہوئی گیا ہوا ہے۔ اور تساں تکن لگے ہو کہ پوری ٹیم جیڑی ہے نا، اوپر آئی ہوئی ہے سریے آلی، اور اس نا جیڑا نا سائز وغیرہ لے کے اور کٹنگ کری کے تیار کرنے پے۔ اور سامنے تساں کی ہن نظر آئی رہی ہے گینتری، اور ساری لیبر جیڑی ہے نا اج اس سائیڈ پر پلیٹاں جیڑیاں نا وہ تیار کرن لگے۔ جس طرح تساں اسلام گڑھ سائیڈ پر تکیا نا کنکریٹ پینی پی اور سائیڈاں پر بھی انہاں پلیٹاں لائیاں۔ اس طرح یہ پلیٹاں جیڑیاں نا اس سائیڈ پر ایڈوانس تیار ہوئی دیاں۔ اور جیسے ہی کنکریٹ ہوسی تاں پھر جیڑا نا اس نی سائیڈاں پر جیڑا نا اور جیڑی باہر آلی سائیڈ ہے اس نے اپر بھی مزید جیڑیاں نا شٹرنگ پلیٹاں لگسن، اور پھر سائیڈاں جیڑیاں اس نے نال بھی جیڑا سریا کھلائی کے تے پھر انہاں نے نال پھر اندر آلی سائیڈ اپر شٹرنگ لگسی۔ اے تساں اپڈیٹ تکنے پے ہو رٹھوعہ کھڑیاں بریج میرپور سائیڈ نی ٹاپ اپروں اج نی تازہ ترین اپڈیٹ تساں دسی ہے کہ سائیڈ وال نا کم وی جاری ہے اور سٹیل پلیٹاں جیڑیاں نا انہاں کی آپس وچ کنیکٹ کری رہے اور انہاں کی ایڈوانس ہن بنائی کے رکھسن، اور جیسے ہی جیڑا او سریے نا کم جیڑا ہے او فائنل ہوسی، اس سائیڈ پر کنکریٹ ہوسی تے پھر سائیڈاں پر جیڑا نا او سریا لگسی اور اس سائیڈ پر بھی انشاءاللہ پھر شٹرنگ پروسیس ہوسی۔ اے اج نی تازہ ترین اپڈیٹ تساں نال شیئر کیتی ہے۔ جی جناب، اے سی اج نا ولاگ رٹھوعہ کھڑیاں برج نیو اپڈیٹ۔ تے چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کری گھنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کرو۔ تے اسے نال میں تساں کولوں اجازت چاہساں، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔